اتھاں رنے حسین۔ جس ویلے حسین بادشاہ بھرا دیاں ڳلاں سݨیاں، رو کے آہدے، پچھے ہو، توں امیر ایں، امیراں نوں منگݨ دا دا نہیں آندا، غریب ڄاݨے، غریب دا نانا ڄاݨے۔ شاباش، شاباش بھئی، شاباش بھئی، شاباش بھئی، ایویں حق بݨدا ہے، علی دیاں دھیاں تہاݙے طرف دے۔ جنازیاں نال جیویں ویݨ کریندے نے، ایویں حق بݨدا ہے تہاݙا ویݨ کرݨ۔ تساں ویندے ہو، موت بندے نوں نہیں رویندی، رشتہ رویندا ہے۔ اعلان جس ویلے مسجد وچ ہوندا ہے جو فلاں ابن فلاں مر ڳئے، ہر اعلان سݨݨ والا بندہ نہیں روندا، روندا او ہے جیندا جنازے نال رشتہ ہوندا ہے۔ اڄ محمد دی دھی دا جنازہ ہے۔ شاباش، شاباش بھئی، شاباش، علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون۔ ہر بندے دا حق بݨدا ہے مکاݨ ݙیوݨ دا۔ مظلوم دی غربت تے روݨ والیو، پہلا ویݨ کر کے آہدا ہے، نانا، میں تیرا حسین ہاں۔ شاباش، علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہن۔ پہلا نازاں دا ویلا یاد کروا کے آہدا ہے، نانا، میں تیرا او حسین ہاں جیڑھا مسجد نبوی تیرے کول ٻیٹھا۔ میں آکھیا، نانا، میں گھر ونڄݨا ہے، ٻاہر بارش پئی لاہندی آئی۔ اس ویلے نانا تساں دعا دے ہتھ چا کے آکھیا، میرے اللہ، بارش روک، میں حسین دے جسم تے بارش دیاں کݨیاں برداشت نہیں۔ شاباش، شاباش، سارے شامل ہو نا یار۔ اچا رنے تے رو کے آہدے، نانا، اوہ بارش دیاں کݨیاں برداشت نہیں کر سڳدے۔ اچا رنے تے رو کے آہدے، نانا، جو اوہ حسین تینوں ݙسݨ آیا ہے، ساݙی ماں بیمار نہیں، زخمی ہے۔ تے سوہݨے نبیاں دا سلطان رو رو کے آہدا، نانا، اے تے تیرا امیر پتر ہے، میں ݙسدا، ساݙی ماں بیمار نہیں، زخمی ہے۔ تے سوہݨے نبیاں دا سلطان رو رو کے پیا آہدا، ساݙی ماں کوں تیرے ہائے امتی مرے، ایں ڳالھ دا ٻہوں ارمان۔ صدقے، صدقے بھئی، صدقے، لکھ واری آکھ۔ شالا بھیݨاں دے پردے ہوون، تہاݙیاں ماواں دی زندگی ہووے، جیڑھے جوان ہائے کر کے روندے پئے ہو۔ اے ویݨ میری اپݨی محنت آلا ویݨ ہے، عزادارو، اچا رنے تے رو رو کے پیا آہدا، ساݙی ماں بیمار نہیں، زخمی ہے۔ تے سوہݨے نبیاں دا سلطان رو رو کے پیا آہدا، ساݙی ماں کوں تیݙے ہائے امتی مرے، ایں ڳالھ دا ٻہوں ارمان۔ لکھ واری آکھو، ہزار واری آکھو، میں ہزار واری پڑھدا رہواں۔ رو رو کے پیا آہدا، ساݙی ماں بیمار نہیں، زخمی ہے۔ تے سوہݨے نبیاں دا سلطان، ساݙی ماں کوں تیݙے ہائے امتی مرے، ایں ڳالھ دا ٻہوں ارمان۔ اچا رنے حسین تے رو رو کے پیا آہدا، تعظیم کیتے جیندی اٹھدا ہاویں، تے اوندے بھلݨ دے تھئے اعلان۔ رو رو کے پیا آہدا، کیا نانا پورا۔ شاباش، شاباش بھئی، علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہون، ماں حسین دی تہاݙے تے راضی ہووے۔ اچا رنے، کوئی جواب نہیں آیا، نانے نال پہلا لہجہ بدلیا ہے۔ حسین بادشاہ اچا رنے تے رو کے آہدا، نانا، توں تاں آہدا ہیں اساں مدینے دے سردار ہیں۔ نانا، جے اساں مدینے دے سردار ہیں، نانا وت قبر چوں ٻاہر آ کے ݙسا، جے اساں سردار ہیں، کیوں ماریا ہے انہاں مسلماناں تے ساݙی ماں نوں در تے آ کے۔ رو رو کے پیا آہدا، نانا، ترٹ پسلیاں ڳئیاں۔ شاباش، کر نا ماتم حسین دی ماں دا۔ علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون، ایویں حق بݨدا ہے جنازیاں تے ماتم کرݨ دا۔ عزادارو، مظلوم دی غربت تے روݨ والیو، ہݨ میں کیویں چھپاواں؟ اس ویلے قبر پھٹی ہے، عالیہ دا نانا قبر چوں ٻاہر آیا ہے، ݙوہاں ٻچڑیاں نوں ہاں نال لا کے آہدا، ول ونڄو، ماں مر ڳئی ہے۔ آواز آہدا، ول ونڄو، ماں مر ڳئی ہے۔ صدقے، صدقے بھئی، صدقے۔ علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہون۔ لکھ واری آکھو، جیڑھے عزادار ہائے کر کے روندے پئے ہو، شالا اپݨے ݙکھ اچ قضا نہ لو۔ عزادارو، مظلوم دی غربت تے روݨ والے، اللہ نہ کرے کسے ٻچے نوں اطلاع ڳلی یا بازار اچ ملے۔ جتنے جوان ٻیٹھے ہو، میں سید دی نصیحت سمجھیا۔ میں تہاݙے اڳے ہتھ پیا ٻنھداں، جتنے جوان ٻیٹھے ہو، میں تہاݙے اڳے ہتھ پیا ٻنھداں، جتنے بچے ٻیٹھے ہو، میں تہاݙے اڳے ہتھ مجلس وچ رک کے ٻنھدا پیاں تاکہ تساں میری ڳل نوں غور نال سݨ لو۔ قسم خدا، ماواں دی دعا اگر تہاݙے نال ہووے، اپݨی ماں دا احترام کیتا کرو، اگر ماں دی دعا تہاݙے نال ہووے، تساں پہاڑ نال متھا لا ݙیو، تہانوں کدی ہار نہ ہوسی۔ اللہ نہ کرے کسے بچے نوں پتہ بازار وچ لڳے جو میری ماں مر ڳئی ہے، اوہنوں نالائق بڑے بھر ویندے ہن، گریبان چاک کر کے آہدا، لوگو، میری ماں مر ڳئی ہے۔ شاباش، شاباش یار، شاباش یار، علی دی دھی تیرے راضی ہووے، لکھ واری آواز لوگو، ساݙی ماں مر ڳئی ہے۔ آواز لوگو، ساݙی ماں ٹر ڳئی ہے۔ شاباش وے، علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون۔ بڑی سوہݨی مکاݨ پئے ݙیندے ہو۔ 2 یا 4 منٹ دی میری حاضری بقایا۔ خدا کرے میں او ویݨ پڑھ لواں جیڑھا کربلا میں حسین بادشاہ دی نگری چ پڑھیا پہلی واری۔ او مظلوم دی غربت تے روݨ والے، خدا کرے میں اس منزل تک پہنچ جاواں۔ حسین بادشاہ تے حسن بادشاہ دوویں جس لے اپݨے گھر داخل ہوئے، فضا دی آواز پئی آندی ہے، شبیر پاݨی گھن آ۔ حسین اچارن آہدن، اماں، میکوں سنڄاݨ، اماں، میکوں سنڄاݨ، میں کون؟ فرمایا، حسین، کیوں ایہو جیہاں ڳلاں کریندیں؟ فرمایا، میں غریب ہاں۔ اے امیر ہے، میں غریب ہاں۔ فضا اچا رنی تے رو کے آہدی ہے، جھکیاں ڳلاں کیوں کریندیں؟ توں وی علی بادشاہ دا پتر ہے، اے وی علی بادشاہ دا پتر ہے۔ توں وی محمد دا پتر ہے، اے وی محمد دا پتر ہے۔ جھکیاں ڳلاں کیوں کریندیں؟ رو کے آہدا ہے، اماں، غریب اوکوں آہدن جیندی لاش تے گھوڑے بھڄݨے۔ اماں، غریب اوکوں آہدن جس اپݨا وطن چھوڑݨے۔ شاباش، شاباش بھئی، شاباش، علی دیاں دھیاں تہاݙے تے راضی۔ لکھ واری آکھو، لکھ واری آکھو، میں ہزار واری آکھو، میں ہزار واری پڑھاں۔ عزادار اچا رنن، اڳلے سال پتہ نہیں قسمت یا نصیب کوئی ہوسی تے کوئی نہ ہوسی۔ جتنے بندے ٻیٹھے ہو، اپݨی اپݨی مجلس نوں آخری سمجھ کے مکاݨ ݙیوائے۔ عزادارو، مظلوم دی غربت تے روݨ آلیو، متاں کہیں دے پاسے نال رت روݨ آلا ٻیٹھا ہووے تے رو رو کے آکھے، تیری ہائے نہیں نکلدی، ہائے دادی، نہ تیرے ݙکھاں دا کے پتہ۔ صدقے یار، صدقے بھئی، علی دیاں دھیاں تہاݙے تے راضی۔ آخری ویݨ، طالب دعا، او مظلوم دی غربت تے روݨ آلا، میرا ایمان ہے، میرا عقیدہ ہے، سید ہوݨ دی حیثیت نال منبر توں آہدا رہنا، میرا ایمان ہے، میرا عقیدہ ہے، قرآن دیاں آیتاں نوں غسلاں دی ضرورت نہیں ہوندی، لیکن شریعت محمد ادا کیتی ڳئی ہے۔ عزادارو، جس لے غسل مل ڳیا، کفن مل ڳیا، علی بادشاہ اچا رنن تے رو رو کے پئے آہدن، اٹھ ماں نوں مل، میں تیری ماں دا جنازہ چاواں۔ حسین بادشاہ ہتھ ٻنھ کے آہدن، بابا، چا لو جنازہ، میں کوئی نہیں ملݨا۔ علی بادشاہ اچا رنن تے رو کے آہدن، آ نا، اے موقع نہیں بھار مناوݨ دا۔ حسین آہدن، بابا، اے فخر مریم، میں فخر عیسیٰ، اڄ میری ماں سݙیسی تے آساں۔ عزادارو، میں کیویں چھپاواں، کفن دے بند کھل ڳئے۔ ہولے ہولے آواز آندا ہے، آ میرا غریب، اے وی ادھار۔ مظلوم دی غربت تے روݨ آلیو، او ویݨ پڑھݨا چاہنا، طالب دعا، رنی میری سیݨ تے رو رو کے پئی آہدی، ہک وار نہیں بچڑا، لکھ واری۔ شاباش، شاباش یار، شاباش، علی دی دھی تہاݙے تے راضی ہووے۔ اچا رنی میری سیݨ تے رو رو کے پئی آہدی ہے، ہک وار نہیں بچڑا، لکھ واری۔ او تیکوں کفن وچوں سݙے زخمی ماں۔ رو رو کے میری سیݨ آہدی کیڑھی ڳل ہے؟ او ہک وار نہیں بچڑا، لکھ واری۔ تیکوں کفن وچوں سݙے زخمی ماں۔ رو رو کے آہدی، میں ہتھ پاسے توں چیندی آں، آ زخمی ماں کوں ڳل نال۔ شاباش یار۔ کر نہ ماتم جیویں جنازیاں تے۔ ہے۔ او تیݙی غربت توں قربان ونڄاں، او تیں اوکھے وقت نبھاوݨے ہن۔ رو رو کے آہدی، ناں میݙا میت چواویں توں، او تیں کربل لاش۔ کر ماتم حسین دی ماں دا۔